ڀلي شادي ۾ خرچ صفا گهٽ. ۽ وري حضور ڇا چيو؟ نڪاح ڪمل پڙهجو. ٻه ڳالهيون حديث ٿو پڙهان، هوائي فائرنگ ناهي، حديث ٿو پڙهان. حضور فرمايو، اعلنوا علی النڪاح، نڪاحن جا اعلان ڪجو، پڙها ڏيارجو، خلق گڏ ڪجو، نظر گڏ ڪجو، تنهن مهل پڙهجو جنهن مهل ماڻهو جام هجن، متان پنج ڄڻا ڪمند ۾ ويهي نڪاح پڙهي ڇڏين. مون کي ته اهڙي ملن تي ڪاوڙ ٿي اچي. اسان جا ملا نڪاح ڪيئن پڙهندا؟ شاهد وڪيل پڇي آيا، هو ڀلي ڪمند ۾ بيهي موٽي اچن. ها سائين پڇي آيا. پوء وري مولوي گهوٽ کي ڪن ۾. ڪن ۾ ٿا پڙهو ته ووڻن ۾ وڃي پڙهو نه هتي ڇا ٿا پڙهو. بس ڪر ملان ته بيلچا نه ٺوڪيائين. نڪاح لڪي پڙهبو آ ڄٽ. گهوٽ جو به نالو وتئون، ڪنوار جو به نالو وتئون. اسان ملا ڪنوار جو نالو وٺندا. مان حيدرآباد ۾ نڪاح پڙهيو، هڪڙي همراهه مان کي چيو، نالو ضروري آ؟ مون چيو ها ضروري آ. ڇو؟ مون چيو نبي سائين نالو ورتو آ. هڪ ٻيو جاتئون شادي پيو ڪري نه ان کي 17 ڇوريون آهن، خبر ڪهڙي ٿو وٺي. نالو ضروري آ. تڏهن ته حضور فرمايو، فيصلا ڪري ته سهڻو علي ڪري. ڏاڍيان چئو علي علي آ. زور سان بس هاڻي مان پنجن منٽن ۾ توهان کي جان ٿو ڇڏيان. چٺي اچي وئي آ ته تنهنجو ٽائيم ختم. هڪڙي همراهه جون ٻه شاديون ٿيل آهن. حضرت عليء ڏي آيو. علي، منهنجون ٻه شاديون، ٻنهين جي ڊليوري ٿي آهي. هڪڙيء پٽ ڄڻيو، ٻي ڌيء. ٻئي ٿيون چون ته پٽ مان ڄڻيو، ڇوريء جا رانڀٽ. ڇوريون ته اسان کي وڻن ئي نٿيون. پٽ ٿو ڄمي، ڇٺيون، ديڳيون، مينهن جي ڇيڻي جيڏا ڪيڪ. ڌيء ٿي ڄمي، ڄٽ جو ٻوٿ خراب. لٺ کنيو زال تي زيپٽ ٿس. رڳو ڌيئر ٿي ڄڻي. اهڙو مڙس ماڻهو آ پٽ تون ڄڻ ڀلا. نه وڙهندا ڪيو ڪونه ري وارو زالن سان. زالن جا وڏا حق اٿو جي مان لائوڊ تي ٻڌايان نه سڀاڻي ماني پاڻ پچائيندؤ. منهنجي مولا علي جو فيصلو ٻڌ. اسان جي جج جا فيصلا ٻڌو نه. هاڻي مولا علي جو سڀ ٿو چئو صبح.